Okay, to talk about the past tenses, عشان نتكلم على past tenses, we're starting with the past simple or the simple past tense. Okay, here if we have a sentence like that, I played football. I played football. Is it correct to say I played football? هل صح إن أنا أقول I played football? And what mistake can you find here? لو في غلطة هنا، إيه الغلطة اللي عندنا هنا؟ I was playing. I was playing football. What do you think? Can I say I played football? Yes. Okay، مفيش غلطة يعني هنا؟ I think we have a mistake here. طب which one is correct? I played football or I have played. I have played football. Which one is correct? I played football or I have played football? I have Yes, I have played football. I have played football is correct, but I played football is incorrect. طب ليه I played football is incorrect؟ افتكر المستر غلط في ايه في الجملة الأولانية دي؟ عشان الفوتبول عشان كنت وانا بلعب فوتبول اخدت وقت. اوكي، ما if it took time this is another tense هنتكلم عنه اللي هو الباست كونتينيوس، بس بتكلم على الباست سيمبل. I played football، المستر هنا نسي يحط الفول ستوب، صح كده؟ ما حطناش فول ستوب في الجملة، فدي غلطة المفروض ما ننساهاش. بس طبعا مش هي دي الغلطة اللي انا عملتها يعني. I played football، I need to mention the time here. I have to say yesterday. I played football yesterday. I played football last week. I played football 2 years ago. I played football 2 hours ago. I played football in 2017 and so on. We use the past simple whenever the time is known, whenever the time is indicated in the sentence. If the time is unknown، لو الوقت مش معروف or not mentioned in the sentence، you use the present perfect. It's better to use the present perfect. Okay، لو الوقت مش معروف او الوقت مش مذكور في السنتنس، افضل تستخدم البريزنت بيرفكت من الباست سمبل. Past simple use it whenever you have time indication، لما تكون عارف الاكشن حصل امتى. For example when you say I ate pizza، you can say or you have to say last week. I ate pizza last week. Okay، I visited Canada. I visited Canada 2 years ago. I visited Canada 2 years ago and so on. Okay, so you use the past simple whenever we know the time, whenever we have indication of the time. If you look at the timeline here, if we look at the timeline here, this is the timeline. Okay. Of course, here we have now. Here we have now. This is the future and this is the past. Where is the pen? Yes, this one. Okay. So this is now. Here is the future and here is the past. لو بصيت على ال past simple هتلاقي past simple expresses just one action happened and finished completely in the past. هو action واحد حصل وانتهى كله في ال past، ولكن I know when exactly the action happened. Okay, so it's just one action happened and finished in the past. What are the words or the key words that we use with the past simple? We have, of course, last. We have yesterday. Last week, last month, last year. We have yesterday. Okay. We have in, for example, in 2000, سنة 2000. We have مثلا last to yesterday, we have ago, 2 days ago, 2 years ago, and so on. Okay. We have in the past, once upon a time, and so on. Okay. All these words and more طبعا are used in the past simple. طيب how can I make a question? How can I ask a question in the past simple? For example, this sentence, I played football yesterday. If we want to make a question,
I played football yesterday. I played football yesterday. If you want to make a question about yesterday, who can make a question here? When, bravo, because I'm asking about time. When, and then I need to use the helping verb. Did When did, excellent. When did you played you played football? You play, excellent. We cross the ED because we use did. When did you play football? When did you play football? This is the question. When did you play football? I played football yesterday. Okay. If I want to ask about football, should I use when, what, or where? لو عاوز أسأل على كلمة football, what, تمام. What did Did you do yesterday? Okay, what did you do? What did you play? It's okay. What did you play yesterday? I played football. What did you do yesterday? Also, I played football. Okay. Okay. When did you play football? What did you play yesterday? Okay. He said, I played football yesterday, and so on. طب, if we wanted to use the negative form of, for example, I ate pizza. I ate pizza yesterday. If I want to put this sentence in the negative, I didn't eat pizza yes, yesterday. I didn't eat pizza yesterday. Okay, great. Now, if I wanted to use the passive form here, I ate pizza yesterday. If I want to start with pizza, Pizza am or is or are, was or were? Pizza was eaten by me Pizza yesterday. was. Get to was ليه يا مستر؟ Because we are in the past simple. The main verb, الفيرب بتاعي ate. Past simple فبستخدم was or were في past simple. I ate pizza was eaten yesterday. Pizza was eaten yesterday. البيتزا اتاكلت امبارح. كل الكلام ده اخدناه قبل كده في الباست سمبل، ما كانش صعب قوي. عندنا كمان used to. عندنا كلمة used to. Used to and would. Used to and would. We use would and used to talk about something that you used to do in the past. ممكن أقول لك مثلا I used to ride a bike. I used to ride a bike when I was young. I used to ride a bike when I was young. كنت متعود أركب عجلة وأنا صغير. طب, does it mean you still do that? هل معناها أنت لسه بتعمل كده ولا بطلت خلاص؟ لا بطلت. It means إن أنت you no longer do that. Used to بستخدمها لما أكون بتكلم على حاجة كنت متعود أعملها في الباست and I no longer do it. خلاص مش بعمل كده دلوقتي. تمام؟ أقول لك مثلا عمر used to play football when he was when he was 10. عمر used to play football when he was 10. هنا عمر used to do that when he was 10 معناها ان هو he no longer does that. ما بقاش يعمل كده خلاص. طب هل يا مستر ينفع استخدم would مكان used to؟ قال لي تعالى جرب كده. انا عندي two sentences دول. عاوز اجرب استخدم فيهم كلمة would مكان used to. يعني خلينا نحط الجمل دي قدامنا كده واقول لك هنا استخدم لي would. ينفع استخدم would مكان used to هنا في الجملة الأولانية دي؟ قال لي ينفع. تعال نجرب كده. هيقول لي هنا I would ride a bike when I was young. Okay, I would ride a bike when I was young. هنا تنفع would مكان used to؟ قال لي تنفع. طب والجملة الثانية عمر used to play football when he was 10 هتبقى برضو عمر would play football when he was 10. طب مين يعرف يستخدم لي would في الجملة دي؟ I used
to like pizza when I was young. I used to like pizza when I was young. مين يعرف يستخدم لي would هنا؟ I would like pizza when I was young. I would like pizza when I was young. هل ده صح ولا غلط؟ ينفع أقول I would like pizza when I was young؟ Of course, this is incorrect. الكلام ده مش صح. I cannot say so. ما ينفعش أقول I would like pizza when I was young. Would ما تنفعش تيجي هنا. طب حد يعرف يقول لي ليه؟ I would like to do. ما ينفعش هنا اشيل used to واحط مكانها would. يعني يا مستر في الجمله الاولى هنا I used to ride a bike، انت قلت لي يا مستر ينفع اقول I would ride a bike. في الجمله الثانيه قلت لي عمر used to play football، قلت لي ينفع يا مستر اقول عمر would play football when he was young. في الجمله الثالثه بقى I used to like pizza، ليه ما ينفعش احط مكانها I would like pizza when I was young؟ اشمعنى يعني الجمله دي؟ ايه المختلف في الفيرب ده؟ The verb like عن بقية ال verbs اللي فوق. حد يعرف؟ خليني أنا أقول لك، الفرق ما بين ride و play و like. إيه الفرق بين ال three verbs دول؟ ride، play، ride و play، وعندنا كمان verb إيه؟ verb زي like. إشمعنى يا مستر مع ride و play ينفع أستخدم used to would، ينفع استخدم الاثنين عادي، انما مع like ما ينفعش استخدم would، بستخدم used to بس. ليه؟ علشان خاطر ride و play دول اسمهم action verbs. مع ال action verbs انا ينفع استخدم used to would، انما مع ال state verbs، state verbs ما ينفعش استخدم غير مين؟ ما ينفعش استخدم غير used to فقط، ما تنفعش تيجي would معاهم. يبقى I cannot use would with a with state verbs، but I can use used to طبعا. used to بتيجي مع الاثنين. used to can come with both action verbs and state verbs، ولكن would تيجي مع الاكشن فقط. يعني لو حبينا نعمل كده الرول بتاعتنا هتلاقي used to would. تمام؟ used to تيجي مع مين يا مستر؟ used to تيجي مع action verbs و state verbs. اوكي؟ used to تيجي مع الاثنين الاكشن والستيت. هنا هتلاقي مع used to تيجي مع action verbs وكمان ايه؟ وستيت فيربس. طب وانما وود تيجي مع مين؟ تيجي مع الاكشن فقط، وود ما تنفعش تيجي مع الستيت فيربس. طب هي اصلا بقى يا مستر الستيت فيربس دي؟ يعني ايه ستيت فيرب؟ ستيت فيرب زي لايك، لاف، هيت، بريفير، تاتش، سميل، ثينك، بيليف، الحاجات دي كلها اسمها ستيت فيرب. اوكي؟ ستيت فيربس ما ينفعش تيجي معاها وود، بتيجي معاها يوز تو فقط. طيب هل ينفع استخدم يوز تو في البريزنت؟ أنا استخدمت كده used to في الباست عشان أقول لك كنت متعود أعمل حاجة زمان. ينفع أقول لك دلوقتي بتعود على حاجة؟ لسه مثلا إيه بتعود على الصحيان بدري مثلا. أنا ما كنتش متعود أصحى بدري ولكني لسه بتعود على الصحيان بدري. Can I say so؟ أيوه، قال لي ينفع تستخدم used to ولكن في البريزنت. الله، إزاي يا مستر هزود لها إيه يعني؟ ممكن تزود لها verb to be أو verb to get مع used to. زي إيه مثلا؟ أقول لك I still can't I still can't drive. أنا لسه مش بعرف أسوق، تمام؟ ويقول لك استخدم لي used to between brackets كده، يطلب منك تستخدم له used to. الله، هستخدم used to إزاي في الجملة دي؟ I still can't drive. حد يعرف يستخدم used to هنا؟ هنا بيقول لك I still can't، ده لسه في البريزنت، لحد دلوقتي مش عارف أسوق. يبقى I am not used to. I am not used to. أنا مش متعود على. يا ترى بقى I am not used to drive ولا driving؟ I am not used to drive ولا driving؟ الله عليك، برافو برافو. I am not used to driving. الله، هو يا مستر ينفع يجي ing بعد used to؟ أيوه، قال لي ينفع بعد used to يجي ing. هنا هختار driving. I am not used to driving. أنا لسه مش متعود على السواقة. هو ينفع بعد used to يجي ing؟ قال لي أيوه ينفع، طالما عندنا قبل منها verb to be اللي هو am أو is أو are. So the rule says
verb to be اللي هو am أو is أو are was أو were لما بيجي قبل used to تمام؟ بستخدم بعديها verb ing. طب يا مستر هو verb to be بس؟ قال لي لا كمان verb to get. get أو be used to ينفع استخدم بعديهم لما اجي اجيب بي او جيت قبل يوز تو بستخدم بعديهم فيرب اي ان جي. زي ايه يا مستر؟ اقول لك مثلا اي كانت جيت يوزد تو، اي كانت جيت يوزد تو درايفنج، اي كانت جيت يوزد تو درايفنج مش عارف اتعود على السواقه، مش عارف اسوق لسه يعني. اي كانت جيت يوزد تو، الله يبقى جالنا فيرب تو بي او فيرب تو جيت لما ييجوا ادي جيت يوز تو جه بعديها الفيرب اي ان جي. زيها بالظبط زي فيرب تو بي لما جه قبل يوز تو استخدمت معاها فيرب اي ان جي. اوكي يبقى عندي فيرب تو بي او فيرب تو جيت لما يجوا قبل يوز تو بستخدم بعديهم فيرب اي ان جي. طبعا في ليست طويله من يوز تو بعديها فيرب اي ان جي زي اوبجكت تو يعترض على يوز تو طبعا لما يجي قبلها فيرب تو بي. عندك بي اكستم تو وعندك كمان ثانكس تو واوبجكت تو وان اديشن تو. عندنا ليست طويله جدا من تو بعديها فيرب اي ان جي ولكن ده مش عندكم دلوقتي، لسه قدام شويه تمام. ولكن دلوقتي اللي مطلوب منكم ان احنا نعرف ان فيرب تو بي لما يجي قبل يوز تو بيجي بعديها فيرب اي ان جي. اوكي كده احنا بنتكلم في الباست سيمبل، ممكن نروح بقى بعد منه للايه للباست كونتينيوس. باست سيمبل قلنا بيتكلم على اكشن واحد بس حصل وانتهى في الباست، ده الباست سيمبل. امال بقى يا ترى الباست كونتينيوس ده هيتكلم عن ايه؟ قال لحضرتك نبص على التايم لاين ونشوف. ادي التايم لاين بتاعنا. This is the timeline اهو. ونخلي بالنا الباست كونتينيوس بيكون فيه استخدامات كتير. يقول لي هنا مثلا I was playing football at 5 p.m. yesterday. ايه الفرق ما بين الجملة دي وما بين I was playing football yesterday او I played football yesterday؟ اوكي هنا بيقول لي I was playing football at 5 p.m. yesterday. ايه المشكلة بقى هنا او ايه الفكرة في الجملة دي؟ الفكرة هنا في الجملة بتاعتنا I was playing football at 5 at 5 yesterday. الفكرة هنا ان انا الوقت متحدد عندي في الباست. Once you have the time indication in the past او انت عارف الوقت حصل امتى في الباست بنستخدم الباست continuous. اوكي بستخدم الباست كونتينيوس whenever you are sure او whenever you know when the action happened in the past. لما كنت بلعب كوره امبارح الساعه 5 اوكي here I was playing football at 5 yesterday. لو جيت على التايم لاين بتاعك كده وتيجي تدور على التايم اوف ذا اكشن ادي ناو وادي الفيوتشر وادي الباست، هتلاقي الباست كونتينيوس كان بيحصل امبارح الساعه 5، يعني من الساعه من هنا لهنا كده أنا كنت I was in the middle of an action. أنا كنت هنا الساعة 5 امبارح I was playing football. Okay؟ يبقى an action which was happening or taking place at a certain time in the past. بستخدم فيها past continuous. طب أمال إيه يا مستر الموضوع وين بقى؟ أقول لك مثلا I was eating. أنا كنت باكل when my father came. I was eating when my father came. كنت باكل لما بابا جه. اوكي يبقى هنا الاكشن ده شكله ايه على التايم لاين؟ there was something happening برضو على التايم لاين، اكشن كان بيحصل وايه اللي حصل؟ وجيه اكشن تاني قطعه. I was studying وبعدين بابا I was eating وبعدين when my father came. يبقى كان في اكشن continuous واكشن تاني قطعه، ده الاستخدام التاني للباست continuous. third use for the past continuous two actions happening at the same time. يقول لك مثلا I was studying I was studying while my sister was playing. بابا يجي من بره مثلا فتقول له يا بابا الحق انا كنت بذاكر واختي قعدت تلعب طول النهار. اوكي يبقى I was studying while my sister was playing. هنا two actions happening at the same time in the past. حاجتين كانوا بيحصلوا في نفس الوقت في الباست. فبقول لك هنا كده ادي one action happening I was studying وفي نفس التوقيت my sister was playing تمام. يبقى two actions happening at the same time يبقى عندي برضو past continuous. one action at a certain time in the past, one action was happening when another one stopped it, او two actions happening at the same time. حاجتين بيحصلوا في نفس التوقيت ده past continuous. طيب لما احب اعمل question في past continuous هسأل هنا واقول لك مثلا جملة زي دي I was studying while my sister was playing. حبيت أسأل بوات؟ أسأل أقول إيه؟
حد يعرف يعمل لي سؤال هنا؟ I was studying while my sister was playing. طب What أقول what was was؟ أيوه what was ولا what were؟ what were you doing أوكي what were what were okay, what were you you doing؟ doing تمام؟ yesterday أوكي what were you doing yesterday؟ What were you doing yesterday؟ مثلا at كذا أو what were you doing yesterday in general، بس لازم أحدد الوقت هنا أفضل. I was studying while my sister was playing. يقول لك what were you doing yesterday؟ مثلا إيه at 5 whatever أيا كان. أوكي أو while your sister was playing you can say so. What were you doing yesterday while your sister was playing؟ أنت كنت بتعمل إيه وأختك بتلعب؟ تقول له والله I was studying. Okay. What were you doing yesterday while your sister was playing? You can say I was studying while my sister was playing yesterday. Okay, this is past continuous. احنا قلنا عندنا ثلاث استخدامات للباست كونتينيوس، ونروح بعد منه لمين؟ للباست بيرفكت. يا ترى ايه بقى لازمة الباست بيرفكت؟ باست بيرفكت ده مهم جدا واهم زمن عندنا اصلا في اليونت ده، لان ده الجديد بتاعنا السنة دي. اوكي ادي الباست بيرفكت، بيكون عندي التايم لاين بتاعي كده عندنا هنا. This is now. This is the future and this is the past. Okay. Past perfect بقى إيه لازمته يا مستر؟ إذا كان لما يكون عندي action واحد في الباست بستخدم past simple، لو عندي action بيحصل وaction تاني قطعه بستخدم past continuous. Two actions happening at the same time past continuous. Action was happening at a certain time in the past برضه past continuous. أمال past perfect ده لازمته إيه؟ قال لك الباست بيرفكت بيكون عندي اكشن 1، this is the first action happened and finished in the past، وعدى شويه بعديها ساعه او ساعتين يوم او يومين ايا كان، عدى في مده زمنيه بين اكشن 1 واكشن 2، اكشن 1 happened and first وبعديها بشويه اكشن 2 برضه happened and finished، وعاوز اقول ان ده حصل قبل ده. زي ايه مثلا؟ يقول لك هنا I ate then I slept. I ate then I slept. أكلت وبعد كده نمت. Okay. I ate then I slept. Which one happened first? I ate ولا I slept? I ate. I ate ده اللي حصل الأول. أنا باجي كده وبكتب عليه بخط صغير had. بكتب هنا بخط صغير كده had eaten. الله ليه جبت had دي منين يا مستر؟ ما هو had هو الـ helping verb اللي هيستخدمه فين؟ في الـ past perfect. ما انا عندي two actions، واحد حصل قبل الثاني، اللي حصل الاول هو اللي بياخد had plus pp، والاكشن الثاني بيفضل past simple زي ما هو. يبقى انا عندي two actions happened in the past، one finished before the other. The first action takes had plus pp، second action stays in the past simple. يعني الجملة دي يا مستر أقولها إزاي يعني؟ هيطلب منك في الامتحان مثلا تستخدم كلمة after. آه after يعني إيه after بقى؟ إيه after دي يا مستر؟ بشوفها كتير في الامتحانات. قال لك أيوه آدي الرول بتاعتك. عندك كلمات زي after. after بادئة بحرف الإي زيها زي as soon as، وعندك كلمة تانية اسمها because. تمام؟ وعندنا كمان before. وبيفور بدأ بحرف البي زيها زي باي ذا تايم، وعندنا كمان وين، وعندنا كلمتين كمان اسمهم تيل وانتيل. اوكي تيل وانتيل. الكلمات دي اسمها الكي ووردز فور ذا بريزنت بيرفكت. دي الكلمات اللي انا بستخدمها علشان اقدر او دايما هو بيطلبها مني ان انا استخدمها فين؟ في البريزنت بيرفكت، عشان اقدر اربط الجملتين دول ببعض بستخدم الكلمات دي. طيب ايه الكلمات بتاعتنا؟ احنا قلنا after و as soon as و because، before و by the time و when و till و until. اوكي دي الكلمات بتاعتنا. طب كلمه after معناها ايه؟ كلمه after معناها بعد، يجي بعديها جمله had plus pp. تمام؟ يعني انا عندي هنا had اللي هو الاكشن 1، اللي هو اكشن 1 اللي هو had بلس الباست بارتيسيبل. تمام؟ هاد بلس البي بي دي بتيجي فين؟ هاد بلس باست بارتيسيبل دي بتيجي بعد افتر واز سون از وبيكوز اللي هو اكشن 1.
اوكي يبقى اكشن 1 كومز افتر از افتر واز سون از وبيكوز. ليه؟ لان افتر معناها بعد، يجي بعديها هاد والبي بي. طب بيفور معناها ايه؟ بيفور معناها قبل، هيجي قبليها هاد والبي بي. بيفور معناها قبل، يبقى هي وشلتها هيجي قبليهم هاد والبي بي. طب تل وانتل، تل وانتل زيهم زي افتر، بيجي بعديهم هاد والبي بي. اوكي يبقى انا عندي هنا اكشن 1 بيجي افتر افتر او افتر از سون از او افتر بيكوز، بيجي بيفور بيفور باي ذا تايم، بيفور باي ذا تايم وبيفور وين، تل وانتل بيجي بعديهم. امال الجمله الثانيه هتبقى ايه يا مستر؟ الجمله الثانيه هتبقى باست سمبل عادي خالص. يعني هنا اكشن 2، اكشن 2 اللي هو الباست سمبل. باست سمبل ده دايما بيجي ايه؟ بيجي قبل افتر واز سون از وبيكوز. يبقى انا عندي تو سنتنسز او تو اكشنز حصلوا في الجمله بتاعتي، اكشن 1 واكشن 2. اكشن 1 بيجي افتر افتر وافتر از سون از افتر بيكوز، افتر واز سون از وبيكوز بيجي بعديهم هاد والبي بي، بيفور وباي ذا تايم وين بيجي قبليهم هاد والبي بي، تل وانتل هم اللي بيجي. هنا هيجي لي اكشن 2، اكشن 2 اللي هو باست سمبل. انما بالنسبه بقى لتل وانتل دول بيجي قبليهم باست سمبل ولكنه نيجاتيف، باست سمبل نيجاتيف ان ذا مينينج. اوكي نيجاتيف، ممكن نيجاتيف ان ذا مينينج او ممكن نقول didn't، بيجي قبليهم didn't بلس الانفينيتيف، didn't plus infinite. وطبعا الاكشن الثاني بيبقى ايه؟ had will be be. ادي الرول بتاعتنا كده، هنخليها قدامنا ونشوف هنعرف نطبق الرول بتاعتنا دي ولا لا. تعال نجرب على الجمله بتاعتنا كده، I ate then I slept. قال لك استخدم لي after، اقول له حاضر. after هنا حضرتك عاوزها capital ولا small؟ انا جايب لك after capital، خلاص هقول لك كده ادي after، والمستر قال لنا after و as soon as و because بيجي بعديهم had will be be. فين جمله had؟ I had eaten، دي الجملة الأولانية، دي اللي بتيجي بعد after، شايفينها؟ جملة I had eaten بتيجي بعد after على طول. ليه؟ لأن after معناها بعد، يجي بعديها جملة had. after I had eaten، بعد ما أكلت اللي حصل I slept، I slept. after I had eaten I slept. طب لو قال لي يا باشا ما تستخدمش after، استخدم لي before، حد يعرف يعملها before؟ before small مثلا، هجيبها في نص الجملة، ادي before. Before I slept, اوكي I before، before I slept، تمام. الجملة I الأولانية had كانت ايه؟ I had eaten، برافو عليك. هقول هنا I had eaten، I had eaten، يبقى I had eaten before I slept، أو before I slept I had eaten. اوكي يبقى هنا هقول I had eaten before I slept. طب جملة تاني يقول لك استخدمها لي ب until، until المستر قال لك هتيجي بعديها had وال PP وهيجي قبليها ال past simple بس negative. ال past simple اللي هو جملة I slept عاوز اخليها في النيجاتيف، يعني احط لها didn't. حد يعرف يحط لها didn't؟ I didn't sleep until I didn't. I had انت قلت لي I didn't ايه؟ sleep. sleep، تمام. قال لك I didn't sleep. ليه I didn't sleep؟ لأن استخدمت didn't برجع ال verb infinitive. I didn't sleep until I had إيه؟ I had eaten، برافو. I didn't sleep until I had eaten، ما نمتش لحد ما أكلت. أوكي؟ يبقى هنا عندنا after أو as soon as أو before أو because by the time and when till and until. طبعًا هنكتب جمل ونحل مع بعض كلنا دلوقتي. ممكن نكتب جملة زي إيه مثلا؟ يجي يقول لحضرتك كده أدي السنتنس بتاعتنا ونجرب نعملها مع بعض. يقول لك هنا كده I studied، I studied English، I studied English then I went out، I studied English then I went out. لما تجي لك جملة كده في الامتحان مطالب منك تستخدم كل الروابط دي، اي رابط فيهم طبعا. اوكي I studied English then I went out، يا ترى ايه اللي حصل الاول؟ I studied English ولا I went out؟ I studied English.
اعمل ايه في الامتحان يا مستر؟ جات لي الجمله كده، اول خطوه بتشوف انه اكشن حصل الاول. اول ما تلاقيه طالب منك افتر او as soon as او because before او by the time او when till او until، اول حاجه بتشوف which action happened first. ايه اللي حصل الاول؟ I studied English ولا I went out؟ I studied English، صح كده؟ ده اللي حصل الاول اهو، بكتب انا عليه بخط صغير كده had، عشان اعرف ان هو ده اكشن 1، ده اللي حصل الاول، ده الفيرست اكشن، ده اللي هيجي افتر افتر، ده اللي هيجي بعد افتر او as soon as او because، ده اللي هيجي قبل before او by the time او when، ده اللي هيجي بعد till او until. يبقى انا كده حددت خلاص انا هعمل ايه في الجمله بتاعتي. طلب منك بقى تبدا او تستخدم ايا كان من الروابط اللي عندك. خلينا نستخدم المره دي as soon as. نبدا ب as soon as، ادي as soon as. ساندرا ممكن تحل الجمله دي؟ as soon as. I had studied English. Excellent. As soon as I had studied English. As soon as I had studied English. إيه اللي حصل؟ I went out. Excellent. برافو عليكي. I went out. As soon as I had studied English, I went out. طب أنا عاوز حد تاني يعملها لي بوين. بوين. أدي وين. When أيوه. sorry. When I went out, When I went out. برافو. I had studied English. Excellent. برافو عليك. When I went out I had studied English. ممتاز. طب مين يعملها لي بانتل؟ تل او انتل. يارا. I أول حاجة. didn't go out Excellent. until برافو. I I had didn't. studied. برافو. I didn't go out until I had studied. ممتازة. برافو عليك. I didn't go out until I had studied. برافو عليكي. ممتازة. شاطرة جدا. أوكي. يبقى دي يا شباب شكل الإيه؟ شكل الباست بيرفكت أو جمل الباست بيرفكت بتاعتي. طب ناخد جملة تانية. يقول لي مثلا هنا I had، طبعا I had أو I took، I had a shower، I had a shower، then I had a shower then I went out، I had a shower then I went out. عايزين بقى نستخدم هنا I had a shower then I went out. عاوزين نستخدم بقى because أو sorry before الأول. نبدأ ب by the time. خلينا نبدأ ب by the time. مين يحب يستخدم by the time هنا؟ عايزين نستخدم by the time. أول خطوة بشوف إيه اللي حصل الأول. إيه اللي حصل الأول؟ which action happened first؟ I had a shower ولا I went out؟ محمد اتفضل يا آسر. باي تمام. هذا تمام. الشغل I had a shower ده اللي حصل الأول. تمام. I had a shower ده اللي حصل الأول. فطالما في عندي action happened first بعمل إيه؟ بكتب أنا عليه had بخط صغير كده. الله. يبقى كده عندي كام had في الجملة دي؟ 2. خلي بالك هيبقى عندي had had. أوكي؟ خلي بالك عشان هنا هيبقى عندي had had. فهنا هقول طبعا قال لي استخدم مثلا by the time. اوكي هنبدأ ب by the time. ادي باي by ذا the تايم time. باي by ذا the تايم time. اي اتفضل. باي ذا تايم اي وينت اوت تمام. by the time I went out. اي هاد ا شو غلط. اي I هاد had. اي هاد هاد I had had a شاور. ما شو ننساش ان هي هاد هاد. ايه يا مستر هاد هاد دي؟ مش احنا اتفقنا يا اولاد ان احنا هنحط هاد، هنكتب هاد بخط صغير على الاكشن اللي حصل الاول؟ اذا كان الاكشن اللي حصل الاول عندك في الجمله اللي فوق دي I studied English، يبقى الاكشن الاول او first action اللي هو studied. تمام؟ فانا بكتب عليه هاد، يبقى هاد studied.
الفيرست اكشن في الجمله الاولانيه هنا ايت، يبقى اي هاد ايتن. امال الفيرست اكشن في الجمله الثالثه دي ايه؟ الفيرست اكشن هاد. فما انساش ان انا عندي فيرست اكشن هاد، فانا لازم احط له هاد ثانيه، مش عشان هو هاد خلاص هسيبه كده، لا ما ينفعش، لازم يبقى هاد هاد. اوكي، يبقى باي ذا تايم اي ونت اوت اي هاد هاد ا شاور. طيب جمله ثانيه، او عايز نفس الجمله عاوزين نعملها بانتل، عاوزين حد شاطر بقى. ليلى أيوة اتفضلي، عايزين نستخدم انتيل في الجمله دي. I didn't go out اكسلنت، اي didn't go out until I had had a shower. اكسلنت until I had a shower. I didn't go out until I had a shower. برافو عليك. طيب مين تاني؟ ساندرا. ساندرا عاوزين نستخدم في نفس الجملة دي كلمة as soon as. نبدأ ب as soon as. ساندرا أيوة عايزين نبدأ ب as soon as في نفس الجملة. لا هي I had shower. I had a shower then okay I had a shower then I went out. تمام، عايزين نستخدم فيها as soon as. I had had a shower. okay I went out. يعني اقول ممكن الجملة على بعضها فين as soon as كده. As soon as I had a shower, واحدة I واحدة بقى، went واحدة out. واحدة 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 بقى. as soon as ايه؟ I had a shower. ايوه كده، I had a shower. تمام، as soon as I had a shower اللي حصل؟ I went out. excellent، برافو عليك. I went out. as soon as I had a shower I went out. برافو عليك. تمام، طيب ده يا شباب اسمه ال past perfect، وبستخدمه لما يكون عندي two actions one happened before the other. يبقى كده خدنا ال past simple لما يكون عندي one action happened in the past، هو past simple. past continuous two actions happening at the same time أو action at a certain time in the past، أو حتى action كان بيحصل و another action interrupted it. ال past perfect two actions one happened before the other، ال first action هو اللي بياخد had plus PP طبعا، وال second action بيفضل past simple زي ما هو. اوكي، هناخد بعد كده بقى ايه ال past perfect. past perfect او last action عند او last tense عندنا هو ال past perfect. اوكي، past perfect بيكون عندي two actions برضو the same like this one. بس انا عاوز اعمل save لل اوكي past perfect continuous. last tense عندنا في الباست تنسز هيبقى الباست بيرفكت كونتينيوس، وفي الباست بيرفكت كونتينيوس او اي بيرفكت كونتينيوس عامه وي فوكس اون ذا ديوريشن، وي دونت فوكس اون ذا اكشن. الفوكس ما بيبقاش هنا على الاكشن اللي بيحصل، ولكن على الديوريشن اللي حصل فيها الاكشن. يعني اقول لك مثلا when I saw، when I saw مثلا آسر، when I saw آسر he was tired. اوكي، او اسر واز تايرد. اسر واز تايرد ليه بقى؟ هي هاد بن ستادينج، هي هاد بن ستادينج اول نايت. when I saw اسر he was tired، لما شفت اسر كان تعبان. ليه؟ he had been studying all night. هنا لازم يكون عندي فوكس على الديوريشن، لازم يكون عندي مدة زمنية اخذها الاكشن في الباست. اوكي، يبقى برضو هنا انا عندي two actions happened and finished in the past، ولكن الفكره هنا ان الاكشن ده اخد فتره طويله في الباست، فانا بتكلم هنا بفوكس هنا على الديوريشن اللي اخدها الاكشن ده في الباست. يعني لو عندي تايم لاين برضو كده وحاول حابب اشرح عليه الباست بيرفكت، هقول لك برضو باست بيرفكت كونتينيوس، هقول لك برضو ان الباست بيرفكت كونتينيوس this is now وthis is the future and this is the past. كل ده عادي جدا مفيش مشكلة، وبرضه two actions happened and finished in the past. تمام، ولكن الاكشن ده اللي هو الفيرست اكشن، الاكشن الاقدم اخد مدة زمنية طويلة في الباست، وانا هنا بفوكس على الديوريشن، على المدة اللي اخدها الاكشن ده في الباست عشان يحصل. اوكي، اقول لك مثلا عمر
عمر's eyes were red. عين عمر كانت حمراء جدا. He had been crying. He had been crying all night. فضل يعيط طول الليل. Okay. عمر's eyes were red. عينيه كانت حمراء. ليه؟ He had been crying all night. فضل يعيط على طول أو طول الليل. هنا لازم يكون عندي فوكس على الديوريشن اللي هو all night, all day, وهكذا. ممكن يقول لي مثلا when the teacher came, لما المستر جه, we had been waiting, كنا مستنيينه for 2 hours. قعدنا مستنيين المستر ساعتين وبعدين المستر جه. اوكي، هنا برضو two actions happened and finished completely in the past، ولكن الاكشن الاولاني خد فتره زمنيه طويله، واحنا بنفوكس هنا على الديوريشن اللي اخدها الاكشن الاول علشان يحصل. اوكي، ده الفور تنسز او الاربع ازمنه بتوع الباست تنسز. عندنا باست سمبل، one action happened and finished in the past. Past continuous, two actions happening at the same time، زي while I was studying my sister was playing. عندي كمان action was happening when another one stopped it، my father came when I was studying. والاكشن الثالث او الاستخدام الثالث هو action كان بيحصل في وقت معين في الباست. I was studying at 4 yesterday. I was playing at 5 yesterday. الساعة 5 امبارح كنت بعمل كذا كذا. الـ past perfect زي ما قلنا من شوية، two actions happened in the past, one before the other. The first action takes had plus PP, و second action بيفضل في الـ past simple. وعندنا كلمات اللي هي after و as soon as و because, before و by the time, when و till و until. وعرفنا نحل عليهم ازاي. وآخر زمن عندنا هو الـ past perfect continuous. الفورم بتاع الـ past perfect continuous هو بيتكون من had plus been plus ال verb ing، ودايما بستخدمه و never I'm focusing on the duration. لازم يكون عندي مدة زمنية أخدها الأكشن ده في الباست عشان يحصل. زي sentence number one هنا كده، لما بيقول لي مثلا هنا يقول لي I had been studying all night. أنا كنت تعبان. ليه؟ لأن I had been studying all night، مش had studied، had been studying، عشان هنا عندي فوكس على الديوريشن. هنا برضو عمر's eyes were red. ليه؟ He had been crying برضو all night، بيعيط طول الليل. He had been crying for 2 hours، فضل يعيط ساعتين. He had been crying for ages، بيعيط بقاله سنين، أيا كان يعني. When the teacher came, we had been waiting for 2 hours. كنا فضلنا مستنيين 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 ساعتين لحد المستر ما جه. اوكي، يبقى هنا had been والفيرب اي ان جي بستخدمها، whenever I'm focusing on the duration in the past. تمام، ودايما البيرفكت كونتينيوس سواء present perfect continuous او past perfect continuous او future perfect continuous بيكون هدفهم هو الفوكسنج اون ذا ديوريشن. تمام، طيب هل يا مستر ممكن تجي لي جمله ويجيب لي as soon as زي ما خدنا من شويه، as soon as، ولكن الجملتين يبقوا past simple عادي خالص؟ قال لي ايوه طبعا. يعني ممكن يجيب لك جمله مثلا يقول لك كده في الاختيارات، مثلا choose، يقول لك as soon as، تمام، as soon as we arrived the lesson، ويقول لك بقى the lesson began ولا had begun. حد يقول لي كده نختار ايه هنا؟ As soon as we arrived the lesson began ولا the lesson had begun؟ had begun. ها، حد عنده رأي تاني؟ مستر، هو ليه ما قلناش as soon as we had arrived؟ ما هو ده السؤال. انت ليه قلت had begun؟ مش المستر قال لك ان as soon as هي اللي بيجي بعديها جملة had؟ ما جاش جملة had بعديها هنا. أنا ماليش دعوة، المستر قال لي as soon as بعديها had، هو ما جابش had، اللي حط الجملة ما جابش had، يبقى أنا الجملة التانية طبيعي ما جيبش أنا had بقى، أخليني أنا زي ما أنا فين في الباست سمبل. مش المستر قال لك as soon as بيجي بعديها had والبي بي والجملة التانية باست سمبل، يبقى الجملة التانية اختارها باست سمبل. طب إيه معنى الجملة دي يا مستر؟ ليه هو ما حطش had زي ما أنت بتسألني كده؟ تمام؟ ليه يا مستر ما حطليش هنا had بلس بي بي وساب لي الجملة زي ما هي كده؟ As soon as we arrived the lesson began. ليه ما حطش had begun؟ هقول لك انا ليه. لو انت فاكر التايم لاين اللي احنا رسمناه،
بتاع الباست بيرفكت هتلاقي ان احنا كان عندنا اكشن هابند اند فينيشد ان ذا باست، وبعديها بشويه اكشن تاني هابند اند فينيشد ان ذا باست، وقلنا الاكشن الاولاني ياخد هاد والاكشن التاني باست سيمبل. طبعا ده ناو وذيس از ذا فيوتشر وذيس از ذا باست. امال الجمله دي يا مستر ليه ما فيش هاد هنا؟ قال لك ببساطه لان ما فيش تايم، الحته دي مش موجوده، ما فيش فرق في الزمن ما بين الاكشن الاولاني والاكشن التاني، هم حصلوا ورا بعض على طول. يعني لو التايم لاين بتاعي كده وانا عاوز اعبر عن الجمله دي على التايم لاين هقول لك as soon as we arrived the lesson began. التو اكشنز ورا بعض على طول، ما فيش فرق في الزمن ما بين الاتنين، ده بمجرد ما وصلنا الدرس بدأ. ايه ده؟ يعني ينفع اقول after، ينفع اقول after I ate، after I ate I slept، ينفع اقول كده؟ اه طبعا عادي جدا، after I ate I slept، ينفع اقول كده؟ اه ينفع اقول كده عادي. الله، ينفع ازاي يا مستر؟ ليه ما حطيتش had eaten؟ لانه ببساطه الجمله هنا ما فيش فرق في الزمن ما بين الاكشن الاولاني والاكشن التاني، بس كده. فلازم يكون في مده زمنيه ما بين الاثنين عشان خاطر استخدم had. ما فيش المده الزمنيه دي، ما فيش اكشن 1 واكشن 2، ما بقاش فيها had خلاص. واضحه؟ تمام. يبقى ممكن ماشي. استخدم after I ate I slept، مش انا اقول لك I got up I washed my face I brushed my teeth I went to school I had breakfast I عملت actions ورا بعضها ورا بعضها ورا بعضها، ما بستخدمش فيها هنا اي حاجه غير ايه؟ past simple past simple past simple past simple على طول، لان ما فيش المده الزمنيه دي. once ان في مده زمنيه ما بين التو actions بستخدم had والبي بي، ما فيش المده الزمنيه هستخدم past simple. ولما نيجي نحل دلوقتي هنشوف الكلام ده. تعالوا نجرب نحل كده بقى هنا بعد ما خدنا الدرس كده، وان شاء الله نكون فهمنا نحاول نحل. بسم الله، تعالى هنا الاول، اللي بيخربش ده كاتب طبعا. اوكي. نمبر 1 او نمبر 4 سوري. قيس سبيد ذا موفي دافنجي كود ات 10 اوكلوك يسترداي، لما اكشن يكون بيحصل في وقت معين في الباست هقول ايه هنا يا محمد؟ was watching. was watching. excellent، برافو عليك. طيب آسر، the family lost space on vacation in 2020 in 2010. Last one. went، برافو، لأن هنا المستر قال لنا لما نلاقي in 2000 أو نلاقي lost نستخدم past simple. تمام. next one. إياد، the core، يا ابني اللي بيخربش ده، اتفضل يا إياد، اتفضل. the crowd space after the mayor had made his speech. هاتفيرد بص يا إياد، أنا عندي after هنا أهي، صح؟ هاتفيرد after يعني بعد، يجي بعديها جملة had. أدي جملة had جت بعد after عادي خالص، يبقى الجملة الثانية past simple. يبقى إيه؟ تشيرد cheered، برافو. The crowd cheered after the mayor had made his speech. Next one, number 7. We space a huge beautiful house when I was a child. We were having had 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 that we're having We were having a huge house. طب هو كلمة have معناها إيه؟ معناها يمتلك، صح كده؟ ينفع أقول I am having two children ولا I have two children؟ I have I have، صح؟ I have two kids ولا I'm having two kids؟ I have، لأن have لما تيجي بمعنى يمتلك ما بتجيش معاها ing. أوكي؟ هاد هاد يعني have لو جت بمعنى possess يعني يمتلك ما تاخدش ing. أوكي؟ ففاضل لنا كده we had a huge house أو a huge beautiful house when I was a child or we had a beautiful house when I was a child. هاد هاد طب ليه had طيب؟ ليه مش had عشان بس يعني؟ اللي بيجي قبل ون اكشن ون أوكي، ممكن يجي past simple past simple أو past simple أو past perfect وباست سمبل. يعني when ممكن يجي بقى قبليها زي ما قلنا في I was studying when my father came. okay when I saw her I fell in love. ممكن تقول لي كده past simple past simple بعد when عادي خالص. ممكن اقول لك when I saw Nada
أول ما شفت ندى إيه اللي حصل؟ I fell in love with her، تمام؟ I fell in love على طول، أول ما شفتها وقعت في حبها، تمام؟ ما خدش، ما فيش إيه؟ I fell in love with her. ما فيش فرق في الزمن ما بين أكشن 1 وأكشن 2، فممكن أستخدم when عادي خالص بعديها past simple والأكشن التاني past simple، ما كانش فيه فرق في الزمن. When I shot him he fell، لما ضربته وقع. أوكي؟ فممكن أستخدم past simple past simple مع ندى عادي خالص. ها؟ رأيكم إيه؟ We space a huge beautiful house when I was a child. We had a beautiful house ولا we had had a beautiful house؟ عارفين لو هو We had الأكشن ده we had had برضه، أوكي خلاص ماشي. We had had a beautiful house when we were young، تمام، كان عندنا بيت جميل وإحنا صغيرين. Before the man spade the job a year ago he had graduated from university. عندك before أهي يا ليلى، before أهي، تمام. وهنا عندنا الجملة الثانية فيها had والبي بي. Before the man، had found. before بيجي بعديها had، before بيجي بعديها past simple، الجملة الثانية هي اللي had plus بي بي. يبقى هتبقى before the man found. found على طول، برافو. ليه؟ لأن before بعديها past simple والجملة الثانية had plus بي بي، تمام. نيجي بقى نحل الجمل هنا، page number this page، page number 87 I think 87. نسمة first met her best friend when she spaced at primary school. أول مرة تقابله لما كانت في primary school. ملك. لا ملك، نسمة first met her best friend when she spaced at primary school. ملك، جي واز when she was، برافو عليكي، when she was at primary school. next one يا ساندرا، what space at midday yesterday، كنت بتعمل ايه امبارح؟ what ايه؟ What were you doing? excellent، برافو عليكي. what were you doing at midday yesterday، برافو. next one يا يارا، كمال space an English person before he met my friend Jack. Has not met. okay، هنا عندنا before، يبقى اختار ايه؟ Has not met. before بيجي قبليها hasn't ولا had not؟ I have not. Sorry. hadn't، صح كده؟ hadn't met، تمام؟ عشان عندنا before، before بيجي قبليها had وال pp وبعديها past simple. okay next one عندنا يارا، before there was a bus to her village Mona and her brother spaced to school. برضو تاني عندنا هنا ادي before بيجي بعديها past simple، الجملة التانية بتبقى had plus pp. And always walked. excellent، had always walked، عشان عندي before followed by past simple، the second sentence had plus pp. next one يا يوسف، the car space fast when it hit the tree. العربية كانت ماشية بسرعة بسرعة بسرعة، خبطت في شجرة. Was moving. excellent، برافو عليك، was moving. هنا كان action بيحصل وحاجة تانية قطعته، برافو. next one يا محمد، when we saw the hotel we spaced that it was a great place for a holiday. Had هنا not. لا خد بالك بقى، هنا ان مفيش فرق في الزمن ما بين التو اكشنز، دي مهمة جدا دي، تمام؟ يعني احنا لما شفنا الاوتيل عرفنا على طول. يبقى نو نيو. نيو، تمام، when we saw the hotel we knew على طول، اول ما شفنا الاوتيل عرفنا ان هو great place for a holiday.
اوكي. وطبعا وين بيجي بعديها الباست سيمبل والجمله الثانيه باست سيمبل، لو فاهمني انا مش هتبقى هنا هاد ليه، لان ما كنتش اعرف من قبل ما اشوفه اصلا. لو كان معنى الجمله او انا استخدمت هاد نون كان معناها ان انا كنت عارف انه جريت بليس فور هوليداي من قبل ما اشوفه، لا ده انا شفته الاول وبعدين عرفت. نمبر 7 the tourists space walking until they had reached the top of the mountain. The tourist space walking until didn't stop the Acer. برافو يا أسر، صح كده؟ didn't stop. Okay. The tourist لا didn't ده stop walking. مين؟ ده عيال إياد. برافو يا إياد، برافو. يبقى the tourist didn't stop walking until they had reached the top of the hotel. عندنا until بيجي بعديها had وال PP وقبليها didn't plus infinitive أو past simple negative حتى in the meaning. Next one يا آسر. The writer wrote his first story when he spaced at university. The writer wrote his first story when when he he sp was when he being was when when he was at university. تمام. Next one يا إياد. Dina spaced the test when the teacher told them to stop. دينا ما كانتش خلصت الامتحان لما المستر قال لهم ستوب. haven't finished. Hadn't finished. Yes, hadn't finished. برافو. دينا hadn't finished the test. هل هي ما خلصتش الامتحان الأول ولا المستر قال لهم ستوب الأول؟ هي ما خلصتش الامتحان الأول، فالأكشن الأولاني ياخد had. تمام؟ يبقى دينا hadn't finished the test when the teacher told them to stop. ده اللي حصل الأول، ده اللي ياخد هات بلس بي بي. نيكست وان ليلى. The police was a want to know what the thief space at 8 o'clock last night. was doing Excellent. Was doing عشان الوقت متحدد عندي هنا at 8 o'clock last night. اللي بعديها نمبر 11 يا ملك. I spaced to the museum in 2015. when I went. برافو برافو. ليه؟ عشان عندنا هنا in 2015 عندي time، الوقت معرفني الوقت امتى، فهقول له طبعا I went. Next one. Sandra. Yesterday evening we space for our English test when all the lights went out. امبارح كنا بنراجع النور قطع. we revised لا مش في اكشن كان بيحصل واكشن تاني قطعه. يعني أنا عندي التايم لاين بتاعي كده وآدي ناو وذيس از ذا فيوتشر اند ذيس از ذا باست. كان في أكشن بيحصل، أنا كنت سايق خبطت في شجرة. أوكي؟ يبقى أكشن كونتينيوس وأكشن تاني انتربتد إت. برضه امبارح بالليل كنا بنذاكر النور قطع. يبقى وي وير إيه؟ revising revising. برافو. We were revising for our English test when all the lights went out. قاعدين نراجع النور قطع علينا. تمام. Next one. يارا. It was dark when we reached. الدنيا كانت ضلمة لما وصلنا البيتش. When we reached the beach because the sun spaced down. Had gone down. تمام. الشمس كانت مشيت قبل ما نروح، عشان كده لما رحنا الدنيا كانت ضلمة، يبقى الشمس مشيت الأول وبعدين احنا رحنا. وكمان عندنا كلمة because زي after و as soon as بيجي بعديها had وال PP. برافو عليكي. next one. يوسف. I spade the newspaper every day now I don't have the time. زمان كنت متعود أقرأ الجورنان، دلوقتي ما عنديش وقت. يبقى اي ايه يا يوسف؟ سوري. I used to read. برافو عليك يا يوسف. I used to read the newspaper but now I don't have time. محمد. As soon as we arrived at school the first lesson. had begun احنا دي شرحناها بالظبط نفس الجملة بالظبط. began المستر قال لك. تمام. المستر قال لك لما تلاقي as soon as حط بعديها had will be be. هو ما جابلكش had will be be، مالناش دعوه. الجمله الثانيه كده كده بتكون past simple.
وشرحنا التايم لاين وقلنا ان هنا مفيش فرق في المده الزمنيه ما بين التو اكشنز، ادي ناو وادي الفيوتشر وادي الباست. هنا اكشن 1 هابند اند فيرست وبعد فينيشد وبعد منه على طول اكشن 2، مفيش مده زمنيه ما بين الاثنين، تمام؟ فاس سون از وي ارايفد، بمجرد ما وصلنا الدرس بدا، تمام؟ يبقى as soon as we arrived the lesson ايه؟ the lesson began. اوكي؟ اوكي اللي بعديها كنا عند مين؟ كنا عند محمد ولا اسر؟ أسر جاوب في دوري. طب اتفضل يا محمد. I spaced the film before I read the book. I before I have I had already seen. برافو عليك، عشان عندنا هنا before، before بيجي قبليها had والبي بي، تمام؟ هنا two actions one happened before the other، ال first action بياخد had، ده اللي حصل الأول، أنا اتفرجت على الفيلم الأول وبعدين قريت القصة. طيب next one إياد اتفضل. What is space when I called you؟ You sounded very busy، كنت بتعمل إيه وأنا بكلمك؟ What are you doing? What were you doing؟ برافو عليك. What were you doing when I called you؟ You sounded very busy. برافو. ليلى. I spaced my own computer for 3 years before anything went wrong with it. I've had عندنا هنا before. أولاً عندنا كلمة before. Before معناها قبل. يجي قبليها had والبي بي. يعني هاد had had. برافو عليك. I had had. اوكي؟ لأن before معناها قبل، يجي قبليها had والبي بي، وبعديها past simple. اوكي؟ before قبليها had والبي بي وبعديها past simple. فوزي space already read some of يحيى حق's writing before learning about him in class. هاد already had already read. برافو. فوزي had already read. عرفنا ليه إن هي had؟ عشان عندنا هنا كلمة before. كلمة before أهي، يجي قبليها had والبي بي. زي اللي قبليها بالظبط. طيب اللي بعديها يا ملك. مستر زكي was shocked when he joined our company as he spaced to do much work every day. ما كانش متعود يشتغل كتير كده، تمام؟ فهنا didn't use excellent didn't use to do much work every day. ما كانش متعود يشتغل كتير كده زمان، عشان كده he was shocked when he joined our company. Next one. As soon مستر as يعني ايه شوفت شوكد يعني اتصدم، شوكد مصدوم، تمام؟ في اللي هو الالكتريك شوك، اللي هو الصاعق الكهربي ده. شوك يعني صدمه او صعقه كده، صعق، اتصدم يا عيني لما شاف الشغل في الشركه عشان ما كانش متعود على الشغل الكتير ده. Next one يا ساندرا. As soon as the criminal space he was sent to prison. had been arrested. برافو، بمجرد ما اتقبض عليه راح السجن على طول. Did you go out last night or space you busy؟ يارا Good. هل Good. خرجت امبارح ولا كنت مشغول؟ ديد ممكن تبقى حاجة تانية غير ديد؟ I think ان ديد ما تنفعش. طب حد Where? يعرف؟ Where? Where. برافو عليكي. Where you busy؟ انت خرجت امبارح او did you go out last night؟ خرجت امبارح بالليل ولا كنت مشغول؟ يبقى where you busy. اوكي؟ لان busy دايما بتيجي معاها am او is او are. I'm busy now. فالباست بتاعها was aware. I was busy yesterday. اوكي؟ خد اللي بعديها برضو يا يارا. بيقول لي how fast space when the accident happened. كنت سايق بسرعة قد إيه لما الحادثة حصلت؟ Did you drive? لا برضو لا. ليه؟ Where لأن you driving? تاني برضو Where you الأكل driving? where you driving، لأن تاني برضو هنا عندنا now وأدي الفيوتشر وأدي الباست. إيه اللي كان بيحصل؟ هو كان سايق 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 وبعدين هوب الحادثة حصلت. أوكي؟ يبقى أكشن كان continuous وبعدين another action interrupted it. ال continuous action ده، الاكشن اللي كان مستمر ده، هو سايق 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 ده كان continuous، لازم ياخد was aware
بلس الفيرب اي ان جي، تمام؟ ده الكونتينيوس اكشن. اللي قطعه بقى ياخد باست سمبل، يبقى هاو فاست سرعه قد ايه كنت سايق، يبقى هاو فاست وير يو درايفنج، كنت سايق بسرعه قد ايه لما الحادثه حصلت. اوكي، اللي بعديها يوسف، the television was on but not nobody، التلفزيون كان شغال بس ما كانش في حد بيتفرج يعني. was watching. was watching، برافو، nobody was watching. next one محمد، was زاهر at the party when you arrived، هل زاهر كان موجود؟ قال له no he stays home. ايه هلكم محمد؟ was going لا، had gone هو هاد جون، تمام، هو كان مشي قبل ما نروح، صح كده؟ يبقى هي هاد جون هوم، لان هو كان مشي او كان روح بيته قبل ما نوصل الحفله، يبقى هي هاد جون هوم. نيكست وان، اتس سترينج، حاجه غريبه جدا، وايل ات واز سنوينج ان كندا ات سبيس ان ايجيبت. اسر شو مش سامع والله. ها اتفضل، عندنا التايم لاين بتاعنا كده، وادي ناو وادي الفيوتشر وادي الباست. حاجه غريبه جدا، والدنيا عامله ايه في كندا؟ الدنيا في كندا كان فيها تلج، انما عندنا it هنا، was shining it عندنا was هنا اه shining it was shining، تمام. يبقى two actions happening at the same time، الدنيا بتنزل تلج في كندا والشمس طالعه في مصر. اوكي، يبقى two actions happening at the same time، يبقى ايه؟ past continuous. اوكي، next one، crossing the street، وهو بيعدي الشارع، he space on the ice. اياد لبن مش سامع، اياد ممكن تاني؟ اياد اتفضل. في سنة سليب 25 نعم، 25 ايه 25 كانت had gun، 26 was shining، وهنا بقى في 27 crossing the street he space on the ice and broke his arm، يعني كان بيعدي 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 الشارع، he ايه on the street او on the ice slipped، برافو، كان action continuous وبعدين جه action قطعه، كان عمال يعدي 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 الشارع، راح على طول الزحلق ووقع، تمام. يبقى ال continuous كان past continuous، ال action كان مستمر past continuous، وال action اللي قطعه past simple. اوكي، next one، we were sitting in the garden when it suddenly spaced to rain. ملك، we were sitting in the garden when it suddenly spaced to rain. was starting لا، كنا، بص بص، زي اللي قبليها كده، كنا قاعدين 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 في الجنينة، بدأت ايوه تمطر علينا، started على طول، برافو. يبقى we were sitting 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 in the garden it started to rain، راحت مطرت علينا، action continuous والaction اللي قطعه يبقى simple على طول. اوكي، next one يا ملك، برضو خد اللي بعديها يا ملك، did you hear what she said، سمعتي هي قالت ايه؟ no I space about something else، كنت بفكر في حاجة تانية. was thinking اوكي، think ولا was thinking يا ملك، رأيك ايه؟ that was thinking was thinking، تمام، لان هنا two actions كانوا بيحصلوا في نفس الوقت، وانا وهو عمال يتكلم يتكلم يتكلم، انا كنت بفكر في حاجة تانية. اوكي، ادي now this is the future this is the past، did you hear what she said، سمعت هي كانت بتقول ايه؟ قالت لها لا والله I was thinking of something else، في نفس الوقت اللي هي استغلته عشان تقول لي حاجة أنا كنت بفكر في حاجة تانية، يبقى two actions had at the same time، طبعا إيه، past continuous. sorry for being late، أنا آسف إني اتأخرت، the car spaced down on my way here، عربيتي عطلت. sorry for being late، the car spaced down on my way here، طبعا لو حصل action وفي اثر عليا من الاكشن ده هقول my car has broken down، عربيتي عطلت وانا جاي هنا، تمام.
طبعا was breaking down، عماله تتعطل وتشتغل تتعطل وتشتغل، مش منطقي قوي، تمام؟ انما has broken دي افضل حاجه، لان الاكشن حصل و there is an effect on me، في اثر واضح عليا، اللي هو I am late now. الجمله دي present مش past، اوكي؟ يبقى sorry for being late، the car has broken down on my way here. Next one محمد. While، لا ساندرا الاول، ساندرا. when it was lunch time I didn't eat much، لما جه اللانش هاد تايم هاد انا ما اكلتش، لاني اي هاد سبيس هاد بيج بريكفاست، اي ايه هاد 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 هاد، برافو عليك، اي هاد هاد ا بيج بريكفاست، انا كنت فطرت جامد قوي الصبح، فعشان كده لما جه الغدا ما قدرتش اتغدى. برافو يا ساندرا. نيكست وان يا يارا. ذا فون رانج وايل وي سبيس لانش، وير التليفون رن كوكينج واحنا بنعمل الاكل. وي وير كوكينج وير كوكينج، ممتازه، برافو عليك، وايل وي وير كوكينج لانش. اللي بعديها يا يارا. اوكي بعديها برضو يا يارا. What a miracle، يا لها من معجزة. ماهر سبيس سموك a lot but now he has given up completely. used to Yes ماهر used to smoke. برافو. Next one يا يوسف. While I was reading a library book I space a 10 pound note. While I was reading a book, I space a 10 pound note. وأنا كنت بقرأ كتاب لقيت 10 جنيه. found I found، صح كده؟ I found، لأن action كان continue وأكشن تاني قطعه. هو قاعد عمال يقرأ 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 في الجورنان أو يقرأ في الكتاب، تمام؟ وهو بيألف في الصفحات كده لقى 10 باوند، اوكي؟ يبقى اكشن كان كونتينيوس والاكشن اللي انتربتد ات بيبقى باست سمبل. اوكي؟ نيكست وان. I didn't know the time because my watch. محمد؟ بيقول لك I didn't know the time يا هاد محمد، ما بروكن كنتش عارف الساعة، لأن هاد بروكن ساعتي مالها؟ هاد بروكن had broken، وكمان عندنا because. Because they after و as soon as بيجي بعديهم had وال PP والجملة التانية past simple. I was in a hurry so I spaced time to phone you. آسر. أنا كنت مستعجل فما كانش عندي. I didn't have برافو عليك يا آسر. I didn't have time to phone you. مش انا اللي جاوبتها أمال مين؟ يوسف؟ اياد. اوكي عامة اللي جاوبها صح، خد اللي بعديها يا ياسر. Before I became a vegetarian I was used to space a lot of meat. ايه يوسف رأيك ايه؟ eating ماشي يا ياسر، برافو عليك. لما نلاقي يا جماعة هنا verb to be، لما يجي قبل used to لازم استخدم بعديها verb ing. اوكي يبقى I was used to eating a lot of meat. اوكي نمبر 38. ملك او اياد. اياد الاول بعد كده ملك. We couldn't afford to keep our car so we space it. هاتسولد We couldn't afford the car so we sold it. كده ما قدرناش نستحمل مصاريف العربية فبعناها. We sold it. Okay, next one. ولاء spaced down the stairs this morning and broke her leg. ملك. ثانية واحدة فول فل. الباست بتاع فول هي فل، تمام؟ يبقى ولاء fell down، وقعت وكسرت رجليها. اوكي ولاء fell down this morning and broke her leg. اوكي next one برضو يا ملك. The storm destroyed the sand castle that we. العاصفة دمرت الساند كاسل اللي احنا كنا بنيناها. هل احنا بنيناها الأول وبعد كده العاصفة دمرتها؟ لا من الاول بس انا
بالظبط. الحدث اللي حصل الأول، الحدث الأولاني ياخد إيه؟ had had plus PP. فين had؟ had built. هي ملك؟ مش اوكي. أوكي. ساندرا اللي بعديها، when she went out to play, she spaced her homework. had already done. برافو، she had already done her home. برافو عليك. Next one. يارا، my brother ate all of the cake that our mom had made. had made. برافو عليكي، هو كل الكيك كلها اللي ماما عملتها، فماما عملتها الأول بعد كده هو كلها. برافو. يوسف، the doctor took off the plaster that he spaced on 6 weeks before. الدكتور شال البلاستر اللي حطه من 6 أسابيع. يبقى هو كان حطه الأول، صح كده؟ يبقى هي إيه؟ هاد put. أيوه هات put. برافو عليك، هات put. تمام. next one محمد، the waiter space a drink that I had ordered. was bringing no، هو جاب لي فروت الاوردر اللي انا طلبته، انا طلبت فروت الاوردر الاول. تمام. I had ordered الاول وبعدين he brought a the drink. next one محمد برضو، he phoned داليا before he went to see her in London. هاد اوكي، لو استخدمت had هتلاقي الفيرب هنا past participle. اوكي اتفضل. اوكي، هنا بنقول طبعا في نمبر 45، نمبر 45 ما ينفعش استخدم هنا had. ليه بقى؟ لان انا عندي الفيرب هنا infinitive، فانا لازم استخدم did. اوكي، هقول did he phone داليا before he went to see her in London. did he phone، يا مستر عندنا before، ما انا عارف ان عندنا before، ولكن هو جاب لي الفيرب هنا infinitive، ف I have to use did not had. اوكي، لو كان جاب لي هنا phoned كنت استخدمت did، لما جاب لي هنا هاف سوري جاب لي هنا فون فاستخدم هنا ديد، لو كان جاب لي فون كنت استخدمت هاد. next one no sooner، طبعا ما خدتوش جملة no sooner دي، طبعا ايه no sooner had the sun rising او that the fog disappeared. okay no sooner had the sun risen than the fog disappeared، دي طبعا ما خدتكوها ما خدتوهاش، مش عندكم no sooner دي لسه في سنة ان شاء الله. did you space write poems when you were young؟ Used to Did you use to which one? First or second? first First one one. برافو، عشان عندنا ديت شلنا الاي دي من الفيرب. كويس جدا. نيجي بقى على جمل الري رايت، هنحل بس كل واحد ياخد جملة وبعد كده نروح نصلي إن شاء الله. أول واحدة، فريد spent his holiday in Italy. When he returned he wanted to learn Italian. مين يعرف يحل نمبر 1؟ ناخد بالدور كده. محمد اتفضل يا محمد، حاول تحل نمبر 1. ماشي. Fred spent his holiday when he returned, he wanted to learn إيطاليا. Italian. After ثانية واحدة بس شايف الجملة. اوكي، after Fred Spent his holiday in Italia. After Fred had spent his holiday in Italia, he he Return, he wanted to learn Italian. Yes, after Fred has spent his holiday in Italy, he wanted to learn Italian. Okay, after Fred had spent his holiday in Italy, he wanted to learn Italian. This is correct. Next one, Susan washed the dishes and then she turned the radio on. He wants you to use had. Aser? Susan had washed the dishes, then she turned the radio on. لا، استخدم after أو before أو as soon as، أيا كان. After Susan had washed
The dishes she turned the radio on. After Susan had washed the dishes, تمام, she turned the radio on. Okay, that's correct. Number three. After Susan had washed the dishes, she turned the radio on. Number three, Paul fed the cat when he arrived home. يا ترى إيه اللي حصل الأول يا إياد؟ هو وصل البيت الأول ولا أكل القطة الأول؟ وصل البيت الأول. أوكي، عاوز يستخدم after بقى هنا. After Paul had arrived home, اوكي he fed the cat. اوكي طب كان لو عاوزينها هو بقى عايز عاوزينها بقى سمول عشان هي جايه في النص، عاوزينها في النص عشان هي جايه سمول هنا. Paul fed the cat after he had arrived home. اوكي برافو عليك. اوكي هيقول لي بول فيد ذا كات افتر هي هاد ارايفد هوم، عشان هو هنا عاوز افتر في النص. برافو يا اياد. ملك، I studied too much, so I was very tired. هل هو ذاكر الأول ولا تعب الأول؟ ذاكر الأول. ذاكر الأول. أقولها إزاي بقى؟ ثاني. I was very tired برافو. because I had studied too much. برافو عليك، برافو، شاطرة جدا. I was very tired because I had studied too much. I was very tired because I had studied too much. Bravo Ali. Excellent. Bravo. Next one. Sandra. She put the children to bed and then she watched the film as soon as. As soon as she had watched the film. لا، ايه اللي حصل الاول؟ هل هي حطت الطفل في السرير الاول ولا اتفرجت على الفيلم الاول؟ حطت الطفل في السرير الاول، تمام؟ As soon as she had put the children to bed, she watched the film. برافو. She watched a film. تمام. As soon as she had put the children to bed, she watched the film. Eric made breakfast and then phoned his friend Mark. يارا. After Eric had made breakfast, he phoned his friend Mark. Excellent. Bravo عليك. After Eric had made breakfast, he phoned Oh my God. his friend Mark. Okay, great, thank you. يوسف, last sentence. يوسف بيقول لي هنا 20 years ago people didn't have computers but now everyone has one. الجملة دي ليها إجابتين طبعا. الجملة دي ممكن أستخدم never، ممكن أقول 20 years ago people never used to have computers، وممكن أقول 20 years ago people used not to. ودي جديدة عليكم. People used not to have computers. Okay؟ فممكن أستخدم هنا never used to have أو used not to have. Never used to have computers or used not to have computers. ولكن دي برضو من ثالثة ثانوي فمش هناخدها دلوقتي. وبرضو I didn't see Anne for 10 years then I met her in the concert. برضو دي من third secondary. على فكرة كل الجمل دي من ثالثة ثانوي، يعني كل الجمل دي ثانوية عامة. كل الجمل سواء choose أو rewrite كل دي ثانوية عامة. فالحاجات اللي مش عندكم أنا بشيلها بس بعمل لها skip، بس الباقي كله هو هو اللي هتاخده ثانوية عامة بالظبط إن شاء الله. ف يعني congratulations you are in third secondary now. أنتوا بتحلوا نفس الجمل بتاعت ثالثة ثانوي بالظبط. Okay, the train left, then we arrived. عاوزين نستخدم after مين؟ يارا؟ يارا ولا يوسف؟ يوسف يوسف، اتفضل يا يوسف. عايزين نستخدم after. The train left, then we arrived.
The train had left. We are running. After the train had left, we arrived. برافو عليك. After the train had left, we arrived. برافو عليك يا يوسف، شكرا جدا وشكرا لكم كلكم، وإن شاء الله نكمل، طبعا هكملوا البيج دي من نمبر 9، خلينا نقول لنمبر 20، ماشي؟ من نمبر 9 لنمبر 20 هوم ورك، وبعدين نكمل دول الحصة اللي جاية. اوكي، يبقى عندكم من نمبر 9 لنمبر 20 هوم ورك بيج كام بقى؟ بيج 91. اوكي، واشوفكم الحصه الجايه ان شاء الله. حد عنده سؤال؟ لا تمام تمام بيج 91 من نمبر 9 لنمبر 9 لنمبر 20، ده الهوم ورك بتاعك. يلا سلام عليكم.